بالمنتخبين الكبار، منتخب مصر ومنتخب تونس. ان شاء الله. معاك كابتن حازم، شكرا، متواصلين معاك. وجماهير تونس دلوقتي اللي يعني ابتدت تدخل اجواء المباراه. انا شايف علم جزائري، يمكن مش عارف، ها انت جزائري ولا تونسي؟ طب تعالى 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 يا اخويا. قول لهم، بارك لهم بقى، كسبوا خلاص وصلوا. قول لي انت جاي البطولة. انت جاي تشجع أحسن فرقة تونس؟ في افريقيا تونس دلوقتي. خيان، احنا normalement يسهل المكتوب ونوليو دار واحده و vive la Tunisie. انتوا خلاص طلعتوا انتوا كاس الامم ومظبطين الدنيا. الامور بدري. ماشية بالكدا وتونس بالكدا، وان شاء الله نجيبوا كاس افريقيا ونتخاصموها على النص. بالنص. وتحيا مسكانه وبابور دوخه وليد. بالنص ايه؟ بالنص ايه؟ بالنص ايه؟ نتخاصموها على النص. يا عم مش هو مش سندوتش ده، كاس. اه normal، ولا مشكل خيان. خيان. خاوه ياكل وش ياكل ذيب يخرج على اخوه. هو المشكل كي نديوها حنا كي ديها تونس. طب بتقول ايه؟ انا والله ما فاهم حاجه، اهدى بس. انا نهضر معاك ب l'anglais. ايه؟ لا بالعكس. قلت لك احنا مع التونسيين خيان خيان. اخوات يعني. اخوات. استنى اترجم لك واحده. نهضروا بالذكر مش بالانثى. خويا. ومصر، الجزائر وتونس ومصر اخوات، ها؟ وكل خاوه، غير احنا نحبوا تونس برشا. بالحق يعني. بالحق. يعني نكذبوا؟ لا يا عم ما تكذبش، انا قلت لك. ربي يكره العبد اللي يكذب. احنا نحبوا تونس. خيان، وانا وكل عرب ما كان والو، بصح نموت على تونس. في ان شاء الله ومصر تكسب. ان شاء الله، وتحيا الجزائر. ان شاء الله، وتحيا مصر. يعني معاكم.